ایران درستانچہ مزنی توانائی تنصیبات بھارت کے فیلڈ سرا زائنسٹ روشا پر جوابی کارروائی اسرائیل حیفا آئل ریفائنری سرا میزائل ارش کنک بیتا ایرانی پاسداران انقلابی نیمگچہ اسرائیل خلاف آپریشن وعدہ صادق چار 65ویں لہرہ اسرائیلی و امریکی اہداف نشانک جوڑ کنک بیتگاں ایران سرا اسرائیل میزائل ارش کتا ایران نیمگچہ ارشاں تیل ابیب و مقبوضہ رو کپتی دمگاں 4 مردم بیران مزلک کچا تباہی بتگی تیل ابیب ماڑی مزلک کے ساتھ تاوان رستہ سدانی صحابہ گاڑیاں تاوان رستہ گستگی 24 کلا کے نیامہ اسرائیل ایرانی ارشاں 6 مردم بیران بیتا مشرقی وسطی آئل و گیس تنصیبات سرا ارشا پتیو کی دنیا خام تیل و گیس نہادہ گیشی بتا برین خام تیل نہاد $119 یک بیرل دان سر بتا $106 فی بیرل باسی رکھ دیے گئے زرعی کارانی کارگل سے ربال کار پاکستان میزائل پروگرام ممکنہ خطرہ قرار دیے گئے دعوی رد کتا پاکستان میزائل پروگرام بابتا امریکی ڈائریکٹر نیشنل انٹیلیجنس بیان سر ربال کار رد عمل شنکنان گشتر پاکستان اسٹریٹجک صلاحیت سرجمی وڑا دفاعی نوعیت حاملی یک بعد سے جتائے تانانی سمسینا پولیس مقابلہ نیامت سے ملزم ٹپی جاورہ دزگی کنک بتک آہاں 4 صلاح ہمدد گرک بیتا اوسط محمد عید الفطر درگتہ شار ٹریفک بعض جامع محلوق سخت پریشان بعض دمگا گاڑیاں ندراز ایک قطار لگ گتا روچک داروتی منزلت سربوگت جنجال پیش آ گئی محلوق کی گوش کی ٹریفک پولیس سے ردی حکمت عملی گاڑیاں گیشے صاحبہ ٹریفک کے جیڑا سنگین بیتر کراچی بروچی موسم صاف و روڈ ٹکے جبکہ باندہ چر شہر واتر ہورے گمان پر درکنک بیتر محکمہ موسمیات ردا عید الفطر اولی روچا گیشتری شہراں ہور بیتکاں آئیچا موسم وشنودگی